تخيل تصحين قبل الفجر والبيت ساكن، بس فجأة تسمعين صوت غريب بالصالة. وش بتسوين؟ تهربين ولا تصرخين؟ اللي صار بهالليلة راح يخليك تعيدين حساباتك، لأن قيام الليل أنقذ حياتها. في ليلة من الليالي، وحدة كانت متعودة كل يوم تصلي قيام الليل قبل الفجر وتفتح القرآن وتقرأ لين يأذن. لكن في يوم من الأيام، وهي قاعدة تصلي، سمعت صوت خفيف جاي من الصالة كأن أحد يتحرك. قالت يمكن هوا المكيف. كملت صلاتها، لكن الصوت زاد. راحت بهدوء تفتح باب غرفتها، ولما طلت شافت شيء يتحرك بسرعة ويدخل المطبخ. ما كانت تقدر تصرخ ولا حتى تتحرك من الخوف. راحت بسرعة تقفل باب غرفتها بالمفتاح وتدق على الشرطة. وفعلا بعد ربع ساعة وصلت الشرطة، ولما دخلوا البيت لقوا واحد داخل المطبخ يحاول يسرق، وكان لابس عباية نسائية. تخيلي، طلع أنه كان يراقب البيت من أيام ويعرف أنها تعيش بروحها، وكان ناوي يدخل كل ليلة لين يلقى فرصة، بس ما حسب حساب قيام الليل. كل ليلة وراها سر، وإذا تبغى تعرف باقي الأسرار اشترك وسو like.